السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا سݨاؤ، ٹھیک ٹھاک ہو؟ ٹائٹ فائٹ ہو؟ کل سئیں موسم ساݙے کول ماشاءاللہ وی آئی پی ہئی۔ شام کوں، ݙوپہریں کوں تاں گرمی ایسا تنگ کیتے۔ پگھر جیڑھا ہئی نا، ایویں معلوم تھیندا پئے بندہ دھانتی ودے۔ پگھرو پاݨی ہئی بندے، گرمی زور دی ہئی۔ کل ول رم جھم بارش آئی ہے ماشاءاللہ۔ آئی تھوڑی جئی ہے، ذری چوکھی آوے نی نا، ول موسم ٹھر ونڄے ہا ماشاءاللہ۔ ٻیا دوست بھراوو ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے، فٹ فاٹ ہو، ٹائٹ فائٹ ہو؟ امب کجھ تاں دروہیج ڳئن، جیڑھے سندھڑی امب ہن او دروہیج ڳئن، باقی تھوڑے ٻئے بچے ودن۔ گھاہ ساݙا ہک اے مک ڳئے۔ اڳوں نواں گھاہ ولا پچھوں نواں تیار تھی آندے پھپھوڑا۔ ولا اے جلے اے پاسا مک ڳیا، ول ٻئے کوں شروع کر ݙیسوں، اے ساوا ساوا ماشاءاللہ۔ ٻیا دوست بھراوو ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ گھاہ ݙیہدے پئے سو، کپیندے ٻیٹھے ہیں۔ اے ٹائم ہوندے ساݙا گھاہ کپݨ دا، اوں توں بعد ولا کم تے ڳیا پیا۔ ماشاءاللہ، ساول کیویں سوہݨی لڳدی پئی ہے۔ نال بٹھا، بٹھے تے سلھاں شلھاں سٹیاں پئن۔ بٹھا فی الحال ہے بند، ہݨ شاید چالو کریسن۔ ݙیہدے پئے سو فی الحال بند ہے۔ ٻالݨ کٹھا تھیا پئے بٹھے تے۔ سلھاں چاوݨ لئی کھوتے تیار کھڑن گاݙے۔ ٻیا سݨاؤ دوست بھراوو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ کوئی نواں ولاگ بݨاؤں، کتھائیں ٻئی جاہ تے ونڄ تے دوستاں بھراواں کوں ماحول ݙکھاؤں۔ دوست بھرا آکھسن جیکا گھاہ دا ماحول ݙکھیندن ودے۔ ٹھیک ہے دوستو بھراوو، اڳلی ویڈیو چ انشاءاللہ ملاقات۔